مارکا ساݙے کولوں آئے ہلے سبزی والا، تے ایندے کولوں پچھدے ہیں بھئی کیویں کیویں چلائی پئے۔ السلام علیکم بھائی جان، ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ گھنگلو کیویں لائی پئے وے؟ کیڑھی کیڑھی چیز ہے تہاݙے کولوں؟ گوبھی، پالک۔ اچھا، تیرے کجھ بینگن؟ بینگن، گاجراں، گھنگلو۔ اچھا۔ آلو، پالک۔ ٹھیک ہے۔ ساڳ۔ ٹھیک ہے، ساڳ ہیوے مارکا، گوبھی وی ہیوے۔ ایہو، شلغم۔ شلغم ہیوے، مرچ۔ مرچ۔ صحیح ہے۔ اے کیویں تہاکوں پچھوں، مطلب، اے سارا سامان جیڑھا آیا تے پھل فروٹ نال ہے، کیویں تہاکوں پئے ویندے؟ اے ساکوں پئی پئی 60 روپے کلو گوبھی۔ ٹھیک ہے، 60 روپے کلو گوبھی۔ 70 روپے کلو گاجراں۔ 70 روپے کلو گاجراں۔ 50 روپے کلو کدو شریف۔ کدو شریف۔ 50 روپے کلو بینگن۔ بینگن، ٹھیک ہے، اے بینگن۔ اے ایکوں سݙیندے نے سئیں بینگن، تساں اگر بھلو ہی نہ، ایویں نا۔ اے ہیوے سئیں بینگن کالا۔ تے ٻیا کیڑھا؟ شلجم؟ 70 روپے کلو۔ شلجم کیڑھی ہے؟ اچھا، اے گھنگلو۔ کیلا 1100 دی پیٹی۔ 1100 روپے پیٹی۔ اے کیویں درجن، مطلب؟ 100 روپے۔ 100 روپے درجن بݨ پیا۔ ٹھیک، ٹھیک۔ گاجر جیڑھے 70 روپے کلو۔ اچھا، تہاکوں مطلب کلو پچھوں کتنا ٻدھدن ہک؟ 10 روپے رکھدا یا 15 روپے۔ اچھا، 10 یا 15۔ صحیح، صحیح۔ اے ݙیہدے پئے وے سئیں، اے ماشاءاللہ رشکہ بݨائی ودن اپݨا، تاں میں ہݨ اے کراں۔ تے ݙیہاڑی دا ہݨ اندازہ چوکھی پٹرول کوں علاوہ؟ پٹرول 500 دا سڑدا ہے، ݙیہاڑی کݙاہیں پھلائی کائنی۔ اچھا، اچھا۔ ݙیہاڑی مطلب پھلائی کائنی تساں۔ صحیح ہے۔ اے ہیوے سئیں، انہاں کولوں اے پچھے سے تے 1000، 1500 بچ ویندا ہوسی اتنا۔ کݙاہیں بچ۔ اچھا۔ کݙاہیں پھلائی کائنی دوست، کیا ٹھیک، ٹھیک، صحیح ہے۔ چلدا پیا کم۔ چلدا پیا ایسے سارا۔ ماشاءاللہ، سبزی اتنا بہترین ہے نا، خوبصورت، صاف ستھری چیندے، ہک تاں ݙٹھے پئے۔ اور وی آئی پی کیلے وی مطلب ڳلے ہوئے ہوون نا، اے کٹ چھوڑیندے، مطلب ٻال وغیرہ کہیں گھندن، مطلب اے صحیح طریقے۔ اے ہے۔ جی، جی، نہ، نہ، مطلب ٻال میں گھنن نا، بھئی اے کٹ چھوڑیندے، مطلب اتھوں کر آپ بھئی تو صحیح صحیح جیڑھی چیز ہووے، صاف ستھری چیز ہووے۔ اتھاں کر ماشاءاللہ ول اے ݙیہدے پئے چھپرا بݨی ودے چھاں دی وجہ کولوں، مطلب ول ایندے تے سبزی تے پاݨی، تازی سبزی ہوندی ہے، ساڳ وغیرہ تازے۔ ساڳ تاں مُل گھندا سا، اپݨا رہندا کھڑے۔ مُل، مُل دی۔